علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد شعیب تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی شوق۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے کرنے ویڈیو شروع۔ ݙیہدے پئے گڈ ڈھکے پئے اساں گڈ آلے چ۔ اے ہیوے ٹینکی، اے جیندے وچ پاݨی ہوندے، پیوݨ والا تھی ڳیا، دھاوݨ والا تھی ڳیا، تے اٹے ملݨ والا تھی ڳیا، بھاڄی پکاوݨ والا تھی ڳیا، اوندے وچ پاݨی اے ہے، اے ٹینکی دے وچ۔ تاں اساں پئے آں ٹینکی تلوں، تاں ٻہوں زیادہ تیز توں تیز بارش لتھی کھڑی ہے ایں پاسوں سامݨے۔ تاں دھند نظر آندی، میں تہاکوں بیک کیمرے نال ݙکھینداں، موبائل میݙے میں پیپا جیہاں ہے، ہلکا جیہاں، تاں ڳالھوں میں تہاکوں بیک کیمرے نال مزید ݙکھینداں۔ بارش ٻہوں ہی زیادہ، ٻہوں زیادہ تیز ہے۔ تے ݙیہدے پئے وے ناظرین دوستو، ٻہوں ہی زیادہ بارش ہے تیز۔ تاں پتہ نہیں کش اچ پاݨی آندا پئے سامݨے، پتہ نہیں لڳدا پئے۔ تاں سامݨے ݙیہدے پئے وے ٻہوں زیادہ ہے، پوری چھت تے پاݨی پاݨی ہے۔ تاں اساں ہݨ کم شروع کیتا ہے، حالے ہک ردھا لائے میں، تاں مصالحہ وی گھلدا ویندا ہے، اللہ خیر کرے۔ ٻہوں زیادہ بارش تھی ڳئی تاں ٹھیکیدار کوں کال کریندے، ساݙی ݙوپہر آلی روٹی تھئی پچا ݙیسی۔ ایݙوں ساݙیاں تغاریاں بھریاں پئیاں ہن۔ تاں صافا میݙا اوکڑ ہے تاں ایہو تھی ڳیا، سنا تھی ڳیا سارا۔ اتھائیں جو کھڑا ہے، میں بھل ڳیا چاوݨا میکوں۔ اے ساݙی زندگی ہے تے اساں اے زندگی جیندے پئے ہیں۔ جیڑھے آہدن نا مزدور سوکھے ہوندن، مزدور وݙے اوکھے ہوندن، مزدوری وݙی اوکھی ہے۔ مزدوری جیڑھی ہے نا ٻہوں سوکھی نہیں ہے۔ مزدوری کر کے کھاویں ہا، اوں آکھیا لڳے پتہ ہا تیکوں۔ اوں آکھیا کر مزدوریاں تے کھا چوریاں، کوئی نہیں ݙیندا اتھے چوریاں۔ پورا گھنٹہ سمݨ توں بعد حالے وی بارش کونی رکی، آندی کھڑی ہے آہستہ آہستہ۔ ٻہوں زیادہ بارش تیز ہے، اوندی وجہ توں کم کونی کیتا، حالے تاں کھڑے ہیں۔ ݙیہدے پئے وے۔ بارش ہݨ ہلکی ہلکی پھوار ہے، لیکن ستے رہے ہݨ تائیں۔ ہݨ اٹھا کھڑا، ٹینکی او سامݨے کھڑی، اوندے وچ اٹھی ڳیا، انتے آیا کھڑا۔